الله الرحمن الرحیم او خلقا مما یکبرو یا په پیدایش باندې مما پاغی باندې یکبرو چلوی لگی گران لگی فی صدورکم بسینو ستاسو کی فسیقولون حاضر دی چی وائی بدئی من یعیدنا سوک دی چی دوباره با پیدا کی منگ لرا قل الذی ورتو یا غزات فطورکم چی پیدا کری وی تاسو اول مرتن پاول زل باندی فسیضعدون الیکا حاضر دی چی رکی با تا روسم سرون اخبل ویقولون وایبا متاهو کلب ودا قل ورتو یا عسا قریب دا ایکون قریبا دا جشی دا نزدیم یوم باغرز بانی یدعوکم چراو ببلل شیطاسو فتستجیبونا قبلتیابو کی تاسو او بمنی تاسو حکم دا اللہ بحمده سرد صفتنو دا اللہ نام وتظنون او گمان بکوی تاسو الا بثم الا قلیلا چنے تیر کر تاسو مگر لگوخا وقلوا یا لعبادی بندگانو زماتا یقول اللتی چوائی دی اغا مسئلہ هی احسنو چی اغا دخستا مسئلہ دا توحید ان الشیطان یقینا شیطان ینزع بینهم وسوسی چی پمنز دی کی ان الشیطان یقینا شیطان للانسان د پرد انسان عدو مبینا دشمن دخکارا ربکم رب ستاسو عالم پوئیگی بکم بتاسو باندی ایشا یرحمکم کچرت خوغینم رحم بوکی بتاسو باندی او ایشا یعذبکم کچرت خوغینم عذاب بدر کی تاسو تام وما ارسلنا کاو ندر علی گلی منگتال را علیم پدی بانی وکیلا ساتن کے ذموار